كوكو معكم امل صقر، مرحبا بكم معايا في ديلي بوين ما تعرفوا شنو كاين في ساكي. ا tout à l'heure. السلام عليكم لي زامي دي ديلي بوين ما. رمضان مبارك سعيد باش ما تمنيتوا ان شاء الله بالصحه والعافيه وطول العمر. اليوم في حلقه جديده في دون لو ساك دون سيليبريتي. اليوم جو فوز اي كونكوتي اون بيرسون خبرات عليكم بوندون ان ان وقلبت ونبشت ولقيتها. شكون هي الممثله الكبيره امل صقر. مرحبا بك. ميرسي بوكو. انت خصك تقولي مرحبا بيا. ميرسي بوكو، مرحبا بكم عندي في الدار ونورتونا. اي تبارك الله عليكم. ربي يخليك، شكرا بزاف. صافا رمضان سباس بيان؟ تري بيان، ميرسي بوكو. صافا الحمد لله سا سباس تري بيان. المهم رمضان تا هو راه عنده حلاوته الطقوس ديالو. صح عندك الحق، الحمد لله. دونك حنايا جينا اليوم باش نعرفوا نبركوا شويه، نعرفوا شنو كاين في ساكك. ضروري خصنا نعرفوا. دايوغ بغيت نسولك واش هاد الصاك مقاد حيت حنايا جايين ولا هو ديما مقاد؟ لا ماشي قضيه ديما مقاد، كاين شي حوايج اللي ضروري خصني نهزهم معايا كل نهار. ودائما صاكي خصني صاك كبير اللي كنهز فيه هذا الشيء كله اللي غادي نوريك دابا. سي بور موا هذا الشيء كله سي انديسبونسابل بور موا. دونك فهمتك، ضروري غادي تشوف غتقول لي كاين شي حوايج نقدروا نستغنيو عليهم ولكن بالنسبه لامل صقر مهمين. دونك بيان سور تروس ماكياج. كوم طون دي تروس ماكياج سي ان جينيرال تنكون انا ديجا ماكيي وكندي معايا بوغ روتوشي او كاو، ولا كنكون غادي مثلا غير بماكياج تري ليجي الصباح، ولا دي فوا كندير غير بيبي كريم فكندي معايا لا تروس او كاو، ولا كنت معروضه لشي بلاصه ولا جاني ان بلان على ديريير مينوت كنلقى باش نقدر نصاوب وجهي فيت في. داكور. وسينو في رمضان كومون سا سباس؟ شنو رمضان اون جينيرال جو مو ماكي با زعما تري رارمون، كنحاول على انني ندير رياضه بزاف ابار سي شو انفيتا دي زيفينمون بحال مثلا شي فطور لا فامي ولا فطور شي دي زيفينمون. لا سي اوتر شوز كيكون ضروري خص واحد يدوز فيه على وجهه ما يمشيش عاوتاني كيخلع ما يمكنش. دونك هنايا عندنا فاراجو روج على ليفر الايلاينر توجور لو بون بور لا بوش بور ايدراتي لا بوش. اي بي اللي عندي سبيسيال هو سي سا ورينا تنشري هاد لي بتي بو كيتباعوا صغيورين. دونك تندير فيهم باغ اكزومبل هنايا دايره فازلين كولوري بور لا بوش ان بوب، هنا دايره الفون دو تان ديالي سباب ندوم باش نهز معايا لومبالاج كله. هنا عندي اون غوسيت ديال ما غرامير اللي هي كي بيو بيان سور ناتوريل. دونك شبه افيك دو لا فازلين افيك المسك كنطحنهم. دونك tu peux sentir. Ça me rappelle l'enfance. Exactement. Donc alors Heidi c'est un déodorant naturel. Il n'abîme pas les aisselles et en même temps تيعقل الريحه ديال المسك يدغات وما تيأديش. دونك لا هاد لو بتي بو هذا معايا هو اللي دائما اكزاكتومون ضروري. ما بتيت بروس هادو toujours avec moi. السداده ديالها avec mon dentifrice petit هو كنشري ديال هذا bien sûr les cotons-tiges ضروري. Et puis voilà toujours هذا illuminateur et pour retoucher toujours en crayon pour les lèvres, crayon pour les sourcils et le petit parfum toujours échantillon petit parfum on aura toujours besoin. Sympathique والله. Donc j'attends avec impatience شنو كاين. لونيت سولير او كاو خرج دونك هادو ضروري خصني نستعملهم. كوا دوطخ mon petit boîtier parce que je porte des gouttières في la bouche ديالي لتحت. دونك هذه لا بواط ملي كنحس خصني كنبغي ناكل خصني ندير لا غوتيير هنايا عاد نقدر ناكل. دونك توجور لا بواط ديالها. هذا مهم عندي. Si je suis pas bien, si je sens que il y a de la mauvaise énergie autour de moi, je fais ça. Je fais ça et alors هذا c'est un briquet ولا c'est مبخره صغيره تطلق العود. Donc là كنشمو ça me fait du bien et ça me relaxe. Waouh. Donc
Là, je suis très bien. Là, je suis très bien. Donc, toujours avec son petit chargeur le fort. وهذه c'est un briquet. كنت كنعرفها. Oui. Donc, dit, ضروري أنا j'adore le oud et j'utilise beaucoup. Ça, c'est une recette de grand-mère aussi. Alors ça, c'est quoi? C'est za'atar, الخزامة et شوية ديال الزهر. Donc ça, c'est pourquoi c'est pour les toilettes, c'est pour l'hygiène intime. Et pour désinfecter les toilettes qui sont à l'extérieur. Donc ça c'est pour les femmes, c'est important. Et en même temps, on peut dire que c'est un déodorant aussi en même temps. Un désinfectant et déodorant. Tu peux le sentir, un autre téléphone, je vois. Non, alors ça c'est une batterie. Une batterie. Et parce que je ne peux pas rester sans téléphone et mes deux téléphones. D'accord. Donc un pour le travail, un pour personnel. Les deux travail et personnel. D'accord. Donc les deux, on a des biens immobiliers. Donc moi je m'occupe de, c'est ça, c'est ce numéro. Donc je commercialise pas le numéro هذا. Et ça c'est tout ce qui est artistique, Snapchat, Facebook, etc. Un stylo. Je trouve que c'est important aussi d'avoir un stylo. هذاك ديريه في شي كوان ديال الساروت حطه واقف باش يبان ليا. Mon petit porte-monnaie en silicone que j'aime beaucoup, tradition de Paris, عندي, et paquet de Kleenex. Quoi d'autre? Les clés de la maison et les clés de la voiture. Voilà. الا بغيتو امل توصلكم شي بلاصه مرحبا. Et sinon شنو بغيت نقول لك زيانيتي بعدا. Oh bah c'est gentil, merci beaucoup. Donc tu as maigri, بغينا نعرفوا واش قصة حب، واش ريجيم سكري اللي بغينا نعرفوه، واش تجميل، واش قولي لينا. Ok. لا ماشي تجميل. C'est vrai que j'ai beaucoup درت ريجيم قاسي قاسي. لعبت الرياضه بزاف aussi. D'ailleurs quand خرجت une vidéo عندي في يوتيوب en train de m'entraîner. Donc je faisais jusqu'à 4 heures de sport par jour et une diète assez sévère, donc que des vitamines, des protéines, les fruits secs. Moi j'avais pris vraiment les choses à cœur et je voulais changer. بغيت نخدم على راسي, بغيت نشتغل على نفسي. Je voulais m'occuper de Amal tout simplement. Sinon Amal, شنو المشاريع الجديدة اللي غادي تجي إن شاء الله؟ Alors المشاريع الجديدة هو je viens de finir واحد l'émission pilote, donc un autre domaine qui n'a rien à voir avec ce que j'ai déjà fait auparavant. Et aussi je suis en train de voir avec deux réalisateurs, j'ai 2 rôles de long métrage Inch'Allah. Et je viens de finir deux courts-métrages aussi, واحد مع دار العراقي ou le deuxième مع خالد بوش اللي il va sortir bientôt Inch'Allah. صافي غنتبعو ضروري. Et aussi j'ai déjà tourné un long métrage mais je peux pas en parler maintenant parce qu'il y a des clauses. حتى يخرج le film Inch'Allah avec un grand réalisateur marocain. الله عليك وش تسويت لو ميور ان شاء الله. Merci beaucoup. شنو الكلمه الاخيره اللي يمكن لك تقولي لي فان ديالك والناس اللي متبعينا؟ Alors غادي نقول لهم رمضان مبارك سعيد باش ما تمنيتو. Je vous aime, je vous adore et merci pour vos messages, pour votre amour et pour votre soutien et Inch'Allah je ferai de mon mieux pour être à la hauteur. Je vous aime. شكرا امال، شكرا لكم انتم تبعتونا. نتلاقاو في الحلقه الجايه ان شاء الله. تبارك الله عليكم وكما قلت لكم رمضان مبارك سعيد. ما تثقلوش على المعده بزاف هي اساسيه. تهلاو في راسكم. باي باي.